дар ин навор мегузарем ба қисми дасту по. аввал дастони лухтакро мебофем бо ранги бадан. ҳамин хел риштаро гирифта ҳалқа мебофем. якто пайваст карда 4 то занҷир мегирем. 1 2 3 4 4 то бофтем ва пайваст мекунем. баъд аз ин 4 то ҷуфт мебофем. 1 2 3 4. пас аз ин оддӣ мебофем. дар як сурохӣ, яъне як то мебофем. ҳамин хел то 20 қатор бофта меравем ва даст тамом мешавад. як тои дигар мебофем. 2 то даст мебофем. ман 20 қатор бофтам то охир ва ҳамин хел як тои дигар бофтам. то даст. мегузарем ба по. пойро бо ранги гулобӣ сар мекунем. қисми зиёди риштаро дар ангуштамон тоб дода 7 то занҷир мебофем. ҳамин хел 1 2 3 4 5 6 7. ва ин қисми ками риштаро ҳамин хел мекашем барои кушода нашудани занҷир. баъд аз ин дар сурохии дуюм як то ҷуфт мебофем. яъне дар як сурохӣ 2 то мебофем. пас аз ин тоқ мебофем. 1 2 3 4. 4 то бофтем. дар панҷумаш 3 то мебофем. дар як сурохӣ 3 то. боз оддӣ мебофем. 1 2 3 4. дар ин ҷо 3 то мебофем. ва дар дигараш 2 то. дар як сурохӣ 2 то. 1 2. боз оддӣ мебофем. 1 2 3 4. боз дар ин ҷо 2 то ҷуфт. дар як сурохӣ 2 то бофтем. боз дар дигараш ҳам 2 то бофтем. як маротибаи дигар ҷуфт мебофем. боз оддӣ мебофем. 1 2 3 4 5. акнун як то ҷуфт, як то тоқ мебофем. 3 маротиба ҳам хел такрор мекунем. боз як то тоқ мебофем. як то ҷуфт. боз як тоқ. як то ҷуфт. баъдан оддӣ мебофем. 2 3 4.
باز یک تا جفت، یک تا تاق، یک تا جفت، یک تا تاق. بعدا عادی می‌بافیم. بعد از این مفهوم از قفا بافتن را استفاده میبریم. در نوار مفهوم‌ها باز خوبتر من نشان دادم. میتوانید از آنجا تماشا کنید. من همین خیر. از داخل زنجیر انداخته 2 مرتبه میبریم، 1 مرتبه و 2 مرتبه. ما به آخر قطار رسیدیم. رشته را عوض میکنیم. به رنگ سفید میگذاریم. رشته را همین خیر عوض میکنیم. رشته گلابی را میبریم. دیگر به ما در کار نیست. اینها را پیوست میکنیم. دو قطار دیگر از رنگ سفید عادی میبافیم. من با رنگ سفید 2 قطار عادی بافتم. پس از این باز عادی میبافیم. 3 4 5 6 7 تا عادی بافتم. 8 تا. اکنون کم میکنیم. من همین خیر. 6 تا کم میکنیم. 2 تا 3 تا 4 تا 5 تا و 6 تا. باز عادی میبافیم. 1 2 3 4 5 6 7 8 9 10 تا عادی بافتیم. باز 3 تا کم میکنیم. 1 2 3. باز عادی میبافیم. 1 2 3 4 5 6 7 تا عادی بافتیم. پس از این رشته رو عوض میکنیم. رنگ سفید رو میبریم. پیوست میکنیم اینها رو. و 2 تا زنجیر میبافیم. در سوراخی دیگر
همین خیل میبافیم. باز 2 تا زنجیر در سوراخی دیگر میبافیم تا آخر همین خیل دوام میدهیم. 1 2 1 2 تا آخر همین خیل 2 تا زنجیر گرفته در سوراخی دیگرش میبافیم. با آخر خطا رسیدیم. اکنون از داخل همین خیل 1 مرتبه از داخل انداخته همین خیل تنگ میکنیم. ببینید باز نشان میدهم سیمک بافندگی رو از سوراخی همین آخران انداخته و از سوراخی دیگر داخل می اندازیم و 2 مرتبه می براریم. 1 مرتبه و 2 مرتبه. باز همین خیل تکرار میکنیم تا آخر از داخل انداخته از دیگرش 2 مرتبه می براریم. بعد از این رنگ رو عوض میکنیم و رنگ بدن میگذاریم. رنگ گلابی رو میبریم داخل پای رو پخته پر میکنیم. من 20 قطار عادی بافتم و رشته زیاتی رو میبریم. درونش رو پخته پر میکنیم. همین خیل من 1 تای دیگر بافتم. دست و پای لختک تمام شد. در درس آینده من چسباندن دست و پا و بافتن بدن رو به شما نشان میدهم.